بيهو بيهو. روڪي روڪي بي بي چريا بي. هلو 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 هلو. ابا ڳوٺ پيا هلو نه. ڳوٺ هلون ٿا هڪڙي ڳالهه ٻڌاء جڏهن ڪرايو وٺندو تانء. ڪرايو؟ اڙي ڪرايو وري ڇا جو؟ ڪهڙو تون وري ڪار ٿو ڪيون هلي؟ ڪار نه آهي ته پوء تون ڪونه ويٺو آهين ڇا؟ اڙي ابا ويٺو ته آهيان. ڪهڙو تنهنجي گڏهه جو تيل سڙندو؟ تيل ته ڪونه سڙندو پر جيڪو گڏهه کائيندو آهي بوسن داڻو اهو پري ڀري ڏيندو. لهه هيٺ لت ڪاڏي وئي لهه لهه هيٺ لهه. اڙي ڇڏيس نڀاڳا ويٺو هجي. ڪهڙو اسان جي مٿان بار آ. ڏس دادا تون منهنجي سواري خراب ٿو ڪرين. اها مون ڳالهه گهر ڪئي ته اهڙو اثر ٿيندي. وڃي پئو کڏ ۾. پوء ٿاڌ لا ڏي ڪرايو ڀرين ته ويهه نه ته پنڌ اچجان. ٺيڪ آ دير پئي ٿئي ڀريون ٿا ڪرايو. پوء ڀر ڪرايو پورا 10 رپيا ٿيندئي. هل ڙي اڙي ڳوٺ جي ڊاٽسن وٺي 5 رپيا ۽ تون وٺي گڏهه گاڏي وارو 10 رپيا. پوء داستان تي وڃي ها نه مون منٿ ڪئي مانء ته گاڏي تي ويهه. اڙي اها نڪري وئي تڏهن ته توکي منٿ ٿو ڪيان. اها نڪري وئي تڏهن اوور ٽائيم ۾ اسان ٿا وهون. هاڻي ڳالهه ٻڌ 5 رپيا ڏيندومانء جي کنيون هلي ته ٺيڪ آ نه ته مان پنڌ ٿو اچان. اڙي 5 رپيا صحيح اٿئي صحيح اهي به ملن ئي ٿا نه. سڄو ڏينهن منهنجي سواري کاڌي اٿئي اها ڳالهه مان ضرور گهر ڪندس. وٺي ته 10 رپيا منهنجو مغز نه چٽ مهرباني ڪري. هاڻي ٿورا ئي ڏيندو. ابا ڪڍ 5 رپيا ته ڪوتا ميل هلي. يار 5 رپيا ته ڪانهن ڪي پوء هاڻي گهر هلي ڏيندومانء. اڄ پهريون ڏيهاڙو آ ٻيو ڏينهن اوڌر تي نه ڪندم لهو هيٺ. اڙي چيم نه ته گهر هلي ڏيندم نه. اڄ گاڏو منهنجو آ نه مان اوڌر نه ڪندم نه ڪندم هيٺ لهو مون کي ٻيو ڏينهن خراب ناهي ڪرڻي. اڙي جي اها گيل نه ڪرين ها مون کي پهريون ٻڌائين ها ته مان ڪڏهوڪ گهر به وڃي پهچان ها. مون کي ڪهڙي خبر تو سنو هي 5 رپيا به کيتي ۾ ڪونهن. اڙي کنيون هليس پاپي کنيون هليس. هاڻي ويهه مر اوڌر ڪيان ٿو پر 10 رپيا ٿيندئي. اڙي ابا چيم ته ڏيندم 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 منهنجو پيء به ڏيندو. هاڻي بال واري ڪر ڳوٺ هلون دير پئي ٿئي. پنهين کان مان ڪونه وٺندس مان توکان وٺندس وري 10 رپين جي لاء پنهين جي پويان ڀڄندو اٿان. ادي هي ڇا ڪيو اٿئي؟ هيء ڀاڄي گهر لاء ورتي اٿم. پوء هاڻي ائين ٿا ڪيون هتان مان 10 رپين جا پتاٽا بصر ڪڍان ٿو حساب برابر ٿا ڪيون. اجايو وتون پيو اوڌ تي اوڳاڙيندا، تو جو اتن نه هجن هروڀرو مان وٺانء. هروڀرو پوء فڪر ته سٺي نه آهي نه وتون هڪ ٻئي جا ڪالر پتيندا. بس حساب برابر ٿا ڪيون. چاچا جهولو جهل جهولو جهل وارو ڪر. ها اچي اچي هيء جهولي، ڪر ملوڪ جو ڪارو منهن. برابر حساب ٿا ڪيون نه بابا. هروڀرو ڏوڪرن جي ڪري پويان لڳو وتان ته فائدو ڪهڙو. هي تماچو به وٺ، بيهه بابا بيهه. سامان ته گهر جو کڻي وڃ توکي ڪهڙي تڪڙ آ. بس کوڙ آهي نه حساب برابر ٿي ويو نه. اچي وٺ باقي ٿوري ٿوم پوء اڳتي هلي وٺائي ٿو. الله تو هٿ بابا الله تو هٿ. چئي طرح چئي طرح. هل ري هاڻي بس ٺهيو.